اکیلا ہی چلا تھا جانب منزل مگر، لوگ جڑتے گئے قافلہ بنتا گیا۔ بہاولپور دے وچ اساں کھڑا کر ݙتے سے، ادارہ ہی بݨ ڳئے، بزنس سینٹر ہی بݨ ڳئے، اور تہاݙے پیسے کماوݨ والی جاہ ہی ڈیزائن تھی ڳئی۔ تساں اتھاں آوݨے سکھݨے، تساں اتھاں آوݨے بزنس کرݨے، تساں اتھاں آوݨے اپݨے بزنس ساکوں ݙیوݨے، تساں اتھاں آوݨے ساݙے بزنس گھن گھنݨے تے پیسے کماوݨے۔ اے ساریاں سہولتاں تہاکوں ملسن بہاولپور دے وچ۔ میری بڑی کوشش ہوندی ہے کہ ساݙے نال او لوگ جڑن جیڑھے قابل ہن، ساݙے نال او لوگ وی جڑن جیڑھے نکمے ہن، جنہیں کنے سورس کوئی نہیں۔ ساݙے نال او لوگ وی جڑن جیڑھے ساݙے سورس کوں استعمال کر کے روزی لائق تھیون تے پیسے کماون۔ اور تہاکوں پتہ اتنے سورس ہک بندے کنے کائنی ہوندے۔ ملک صاحب ہن نال ساݙی ملاقات تھی ہے، ڈیل ڈن تھی ہے۔ ڈیل تہاکوں ݙساں کیا تھی ہے۔ ڈیل اے تھی ہے، اساں آپ انہیں کوں ݙے ݙتے، انہیں آپ ساکوں ݙے ݙتے۔ مطلب جیڑھا کجھ ساݙے کنے او انہیں کنے ہے، جیڑھا کجھ انہیں کنے او ساݙے کنے ہے، اساں استعمال کرݨے۔ اور اے ݙوہیں چیزاں کٹھیاں کر کے اساں ہݨ رکھ ݙتن تہاݙے واسطے کہ تساں آؤ، کم کرو، کماؤ، فائدہ چاؤ۔ ایسے لوگ جیڑھے سکھݨا چاہندن، سکل تھیوݨا چاہندن، پیسے کماوݨا چاہندن، بہاولپور آؤ۔ بہاولپور اچ وے، I S A Bahawalpur اچ آؤ۔ ایسے لوگ جیڑھے انویسٹمنٹ کرݨا چاہندن، برانڈ بݨاوݨا چاہندن، پروڈکٹ لانچ کرݨا چاہندن، آؤ۔ کیڑھی پروڈکٹ دے اتے کم کرݨے، اساں تہاݙا سارا کجھ کریسوں۔ تساں صرف پیسے لاوݨن تے نگرانی کرݨی ہے، کما کے کنا ݙیسوں، اساں تہاکوں چلویسوں، تہاکوں ڈیزائن کرویسوں، برانڈ بݨویسوں، سیلز وی جنریٹ کر کے ݙیسوں، لیکن او جیڑھی مالک والی نگرانی ہوندی ہے، او اساں کنا کریسوں۔ او بھی تساں آپ ٻہسو، پیسے کماسو، ولا اڳوں جیڑھا اسی حساب کتاب کریسوں۔ او لوگ جنہیں کوں سروسز چاہیدن، تساں مارکیٹنگ سروس گھننی ہے، تساں web designing service, I T دے ریلیٹڈ کوئی وی تساں سروس گھننی ہے، پاکستان یا پاکستان دے ٻاہروں، اے ساریاں چیزاں تہاکوں ملسن بہاولپور وچ۔ بہاولپور دا اے واحد سینٹر ہے جیڑھا تہاکوں کماوݨ وی سکھیندے، تہاکوں کما کے وی ݙیندے، تہاݙے کنے وی کمیندے، تہاݙے کنے کماندا وی ہے۔ او آہدے نی، ساریں دی ماں آ ڳئی ہے۔ اے تہاݙی بہاولپور دی ماں ہے، جیندا ناں ہے I S A Bahawalpur, اور اے ہے ملک صاحب ہوݨیں the business centre, city plaza. کیڑھا روڈ ہے سائیں؟ مین فرید گیٹ ہے۔ مین فرید گیٹ۔ اتھاں کنے تساں آوݨے، سٹی مال بہاولپور۔ سٹی مال بہاولپور۔ اتھاں کنے آوݨے تساں سہولتاں چاوݨے۔ ہݨ میں ساریاں چیزاں تہاکوں ݙس تاں نہیں سڳدا کٹھے، لیکن اتنا آکھساں، شاپیفائی کرݨے، ایمیزون کرݨے، والمارٹ کرݨے، اچھا، ٻیا کیا ہوندا ہے، مارکیٹنگ کرݨی ہے، ٹک ٹاک کرݨی ہے، فیس بک کرݨی ہے، ویب ڈیزائننگ کرݨی ہے، کنٹینٹ رائٹنگ کرݨی ہے، فائیور تے کم کرݨے، فری لانسنگ کرݨی ہے۔ انہیں ساریاں چیزیں کنے ہٹ کے پیسے لاوݨے، نیٹ ورک بݨاوݨے، سورس بݨاوݨے، یا تہاݙے بزنس ہن، تہاکوں ویب ڈیزائنر چاہیدا ہے، شاپیفائی والا چاہیدا ہے، ٹیم چاہیدی ہے، سارا کجھ اویلیبل ہے۔ اور اوندے سرپرست ہن، سربراہ ہن ملک صاحب۔ میں صرف نیاز مند ہاں، میں ایہو بس میں اپݨی طرف کوشش کرینداں تے تہاݙے نال جڑیا رہنداں، لڳا رہنداں۔ باقی میں بندہ ناچیز ہاں، لیکن میری طرفوں کوشش پوری ہوندی ہے کہ میں کیا کریندا وینداں، دنیا the latest ترین بزنس، دنیا the latest ترین ایجوکیشن میں سادہ الفاظ وچ اپݨے سرائیکی خطے کوں ڈیلیور کریندا وداں۔ اتنا اوکھا کم میں کریندا وداں، ٻیا کوئی کائنی کریندا ودا۔ تے میری پوری کوشش ہے جیویں میں تہاکوں فائدہ ݙیوݨ دی کوشش کریندا وداں، تساں فائدہ چاوݨ دی کوشش کرو۔ ایݙو ایݙو دا ڳالھ ہی نہ سݨیا کرو۔ تساں اے ݙیکھو تہاݙے گھر کیا آندا پئے، تہاکوں کیا ملدا پئے۔ اساں کالا پاتی ٻیٹھے ہیں، چٹا پاتی ٻیٹھے ہیں، ایکوں چھوڑ ݙیو۔ تساں اے ݙیکھو تہاکوں کیا ملدے، اوندے تے عمل کرو تے فائدہ چاؤ۔ کل جئیں چاہ پیوݨی ہووے، اے ویڈیو تساں جیڑھلے وی ݙیہدے پئے وے، سوار ݙیہدے پئے وے، چھݨ چھݨ ݙیہدے پئے وے، آݙت ݙیہدے پئے وے، جݙݨ ہی ݙیہدے پئے وے، اگر تساں کل چاہ پیوݨی ہے، سویرے آفس وچ آ ونڄو، چاہ انشاءاللہ میں نال ہوساں، کٹھے پیسوں۔ میں نہ ہوساں، ملک صاحب ہوسن، ملک صاحب نہ ہوسن، بودلا صاحب ہوسن، بودلا صاحب نہ ہوسن، کوئی تے ٻیٹھا ہی ہوسی جیڑھا تہاݙی مہمان نوازی کریسی تے تہاݙی خدمت کریسی۔ لیکن چندریاں واسطے جاہ کائنی۔ آوے اوہا جیڑھا سوچ کے آوے کہ میں ویندا پیاں، انہیں کنے فائدہ چا کے آساں۔ اساں فائدہ ݙیوݨ والے بݨنا چاہندے ہیں، نہ اپݨا ٹائم ضائع کرݨا چاہندے ہیں، نہ تہاݙا ٹائم ضائع کرݨا چاہندے ہیں۔ ہک دفعہ ولا بہاولپور والیں دا شکریہ۔ ویڈیو آندیاں پن، تساں ݙیکھ گھنسو، اتنا اچھا welcome تھئے۔ میکوں ملک صاحب اتنا دی امید کائنا ہئی، اور کہیں شہر اچ اتنا میکوں عزت پروٹوکول کائنی ملی جتنا بہاولپور اچ ملی۔ جیویں ہک تریمت خوش تھئی ویندی ہوندی ہے نا، جلے پیکے ویندی پئی ہوندی ہے، میکوں اتنا خوشی تھئی ہے۔ ایون جیلے پیکے ویندی ہے، اوکوں بھرا تاں کھل کے ملدن تے بھڄایاں ویر رکھی کھڑیاں ہوندین۔ لیکن اتھاں میرے کوں ساریاں ہیں، سارے دلوں ملے ہیں۔ الحمدللہ۔ تہاݙی مہربانی سی۔ الحمدللہ۔ تے میں خوش ہاں۔ واسطے بھی ہک اعزاز ہے کہ امتیاز صاحب اتھاں تشریف گھن آئن۔ تے او ساݙا خواب ہئی کہ ایں شہر دے لوکاں کوں اساں ڈلیور کروں، مفت اچھی ایجوکیشن ݙیوں، لوک سکل تھیون تے اتھوں ساݙے کول ٻہہ تے پیسے کماوݨا سکھن۔ اے واحد ادارہ ہے، صرف کم نہیں سکھیندا، اے کماوݨا سکھا تے جب تک تہاݙی انکم نہ آسی، اساں تہاݙا ساتھ ݙیسوں، پورا تہاݙے نال کھڑسوں۔ ول تساں کم سکھ ویندے وے، انکم کرݨا وی سکھ ویندے وے، تہاݙے کول پیسے کائنی کم شروع کرݨ دے، او وی اساں پرووائیڈ کریسوں۔ تہاکوں کم کروا تے، پیسے کموا تے، جلے تساں اچھے ہووو، اپݨا کم کرو، تہاݙی مرضی۔ نہ کرو تاں امتیاز صاحب دی نگرانی اچ اتھائیں کم کرو ٻیٹھے، تہاݙا روزگار دی جگہ اتھائیں مل ویسی۔ میں ولا آکھساں سرائیکی اچ، مٹی وی ساݙی، مندھاݨی وی ساݙی، ݙہی وی ساݙا، پاݨی وی ساݙی۔ ہݨ ٻہیں تاں ساݙیاں نہ گھنو، او تہاݙیاں ہوون۔ مٹی ولوڑو تے مکھݨ کڈھو، دیسی گھیو بݨاؤ تے لسی ٻنہیں کوں پلاؤ۔ نہ کرو تے ول ودے رہو، پاݨی پیو، پاݨی تے گزارا کرو۔ اساں تے دیسی گھیو تے مکھݨ کھاسوں اور اپݨے ٻہیں کوں چلائی رہسوں تے محنت کریسوں، رزق حلال کھاسوں۔ شکریہ ہک دفعہ ولا بہاولپور، love you. Thank you very much. Thank you.